सुदागर खुशी ना छोड़े जहर प्याला पीना जिसनु इश्क तमाचा मारे मुश्किल उसे दा जीना
ਜਾ ਜਾ ਇਸ਼ਕ ਨਾ ਸਾੜੇ ਤੈਨੂੰ
ਯਾਰ ਨਾ ਹੋਵੇ ਓਏ ਦਿਸਦਾ ਬਹਾਰਾਂ ਵੀ ਉਜਾੜਾਂ ਦਿਸਣ ਯਾਰ ਨਾ ਹੋਵੇ ਦਿਸਦਾ ਤੇ ਬਾਗ ਬਹਾਰਾਂ ਤੇ ਝੋਲਾ ਲੱਗੀ ਗਿਆ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਨੇ ਝੋਲਾ ਕੀ ਤਰ੍ਹਾਂ ਸੌ ਸ਼ੇਰ ਆਏ ਸਾਹਿਬ
ਫਰਮਾਂਦੇ ਹੱਥਾਂ ਨੂੰ ਇੱਥਰ ਕੰਬਾ ਲੱਗਾ ਤੇ ਚੋਲਾ ਤੁਧ ਬਣਾਇਆ ਛੱਡ ਦੇ ਮਾਲ ਪਰਾ ਚੋਲਾ ਹੁਣੇ ਕਹਿੰਦਾ ਚੱਲਿਆ ਰੂਪ ਮਾਲ ਪਰਾਇਆ ਨੇ ਟੁਰ ਜਾਂਦੀ ਜਿਹੜੀ ਛੱਡ ਦੇ ਮਾਲ ਪਰਾਇਆ ਤੇ ਕਾਲੇ ਵਾਲ ਮੁਸਾਫਿਰ ਹੋਏ ਵਾ ਮੁਸਾਫਿਰ ਹੋਏ ਚਿੱਟਿਆਂ ਡੇਰੇ ਲਾਏ ਅੱਖੀ ਖੋਲ ਮੁਹੰਮਦ ਬਖਸ਼ਾ ਉਹ ਮੌਤ ਸੁਨੇੜੇ ਚਾਏ ایک شعر آخر میں کیونکہ جب یہ وقت آ جاتا ہے تو اس کے بعد اگلا سٹیج ایک ہی ہے اور وہ میاں صاحب نے جو اس اگلے شعر میں جو میاں صاحب نے فرمایا ہے کہ یہ جو جب یہ وقت آ جاتا ہے پھر اگلا سٹیج جو ہے وہ موت کا ہی ہے اور اس کے بارے میں کہتے ہیں بڑی بڑی سنگتیں ہوتی ہیں آج ہم یہاں بیٹھے ہیں ہم ایک دوسرے میں بڑے ہی شیر و شکر ہیں بڑے بھائی ہیں بڑی آپس میں محبت ہے لیکن کسی ایک کے پاس ایک سیکنڈ کی بھی گارنٹی نہیں ہے ہم میں سے ہمارے پہلے دوست جو ہے وہ چلے گئے ہم سب نے بھی چلے جانا ہے اور اسی کو میاں صاحب کہتے ہیں کہ موقع غنیمت جانو کہ یہ کس انداز سے ہوتا ہے یہ دنیا میں بڑی محبتیں ہوتی ہیں بڑی چاہتیں ہوتی ہیں لیکن کسی کے چلے جانے کے بعد اس کے لیے صدقہ جاریہ بننا ہے اس کی طرف اشارہ ہے اور اس کی طرف ہمیں سبق دیتے ہیں کیا فرماتے ہیں سنگت دے ڈٹھے او سہ سہ جوڑ سنگت دے ڈٹھے پر اوڑک وتھا پیاں ਸ਼ਕਲਾਂ ਯਾਦ ਨਾ ਰਹੀਆਂ ਓ ਸਾਰੀ ਉਮਰ ਗੁਜ਼ਾਰੀ ਜਿਤਨੇ ਪਰਦੇ ਮਾਨ ਕਜੇ ਸੱਸ ਕਜੇ ਜਿਤਨੇ ਪਰਦੇ ਮਾਨ ਕਜੇ ਸੱਸ ਕਜੇ ਤੇ